بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کریندا میرے سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ تھوڑی دیر پہلے میرا ہک پیارا سبسکرائبر میرے نال رابطے اچ ہا، گبول صاحب ہن کوئی غالباً۔ انہیں ہک پوائنٹ ریز کیتے کہ میں ݙیہدا سئیں تہاݙیاں ویڈیو، انتظار وی کرنا، ویڈیو ٻہوں اچھا ہوندن، ݙیکھ کے کجھ نہ کجھ سکھݨ دا موقع ملدا ہے۔ ڈفرنٹ، مختلف ویڈیوز ہن تہاݙیاں، لیکن سبسکرائبر تہاݙے کم ہن۔ میں اونکوں آکھیے، میں ہک ݙیہاڑے ویڈیو دے وچ پہلے ہی آکھیے، ہار پھلیں دا ہووے، پھل وی گلاب دے ہوون، بے شک چھوٹا ہووے۔ میکوں اے یقین ہے، اعتماد ہے، جیڑھے دوست ساݙے نال جڑدے ویندن، انشاءاللہ او ایݙے اوݙے کائنا کھسکسن، او ساݙے پکے محبتی ہن۔ میں ہمیشہ آہداں کہ تہاکوں اگر میݙیاں ڳالھیں، میݙا چینل پسند آندے تے اپݨے دوستیں کوں وی ݙسیا کرو یار، اگر کوئی سنجیدہ، مہذب یا چنڳی ڳالھ سݨنی ݙیکھݨی ہے تے اے چینل کوں سبسکرائب کرو۔ اے وی تہاݙا ہک کنٹریبیوشن ہوسی میݙے نال، میݙی پذیرائی دے نال۔ اللہ تہاکوں خوش رکھے۔ شروع کروں اڄ دی ویڈیو۔ ہک بزرگ ہووے، اوندی عمر ہووے تقریباً 70 سال۔ اللہ دا ݙتا سب کجھ درے، زمیناں، گھر، اولاد، پیسہ تے بے بہا۔ 70 سال دی عمر اچ دل دا مسئلہ تھی ڳئے۔ وارث چائی ڳن ہسپتال، اچھے کنے اچھے ہسپتال اچ وی آئی پی ٹریٹمنٹ ملی ہے، پروٹوکول نال علاج تھیندا رہ ڳئے۔ ڈاکٹریں علاج جلے مکمل کیتے، بل آن ݙتے نے۔ بل ہا 8 لکھ روپے دا۔ او بزرگ نے جیڑھے ویلے اپݨے دل دا، بیماری دا بل ݙٹھے، او رووݨ پئے ڳئے۔ ہݨ ڈاکٹر نال جیڑھے لواحقین کھڑے ہن، انہیں آکھے، جیندا پیسہ مسئلہ نہ ہووے، او بل کوں ݙیکھ تے رووݨ کیوں پیا ڳیا ہوسی؟ ہݨ ڈاکٹر پئے آہدن سئیں، بل اگر زیادہ ہے تاں اساں کم کر ݙیندوں، تساں پلیز رووو نہ۔ جیڑھے نال لواحقین کھڑے ہن، وے سئیں پیسے دا کیا ایشو ہے؟ بل کوں ݙیکھ تے رووݨ پئے ڳئے ہو، ساکوں شرمندہ کریندے پیو۔ اوں آکھے، ابا، میں اس واسطے نہیں پیا روندا کہ بل زیادہ ہے، میں ٻی ڳالھ کوں روندا پیاں۔ انہیں آکھیا، سئیں کیڑھی ڳالھ کوں روندے پیو؟ اوں آکھیا، یار میں 70 سال دا تھی ڳیاں، اللہ دے ہی مفت ݙتے ہوئے دل کوں استعمال کریندا رہ ڳیاں، اللہ میرے کوں روپے دا بل ہی نہیں بھیجا۔ میکوں تھوڑا جیہا مسئلہ تھئے، تساں او مسئلہ ٹھیک کیتے، میکوں 8 لکھ دا بل پکڑا ݙتے ہے۔ میں روندا ایں ڳالھ کوں پیاں کہ میں اوں ذات باری تعالیٰ دا 70 سال دا حساب کیویں ݙیساں؟ تہاݙے تھوڑے جہیں کم دا معاوضہ اگر 8 لکھ روپے وے، تاں میں 70 سال دا بل کتھوں پے کریساں اوں ذات کوں؟ بھراوو، اوں ذات دا بل ہے جیڑھا، او ہے الحمدللہ۔ میں تہاکوں ݙسینداں، آئی فون 14 پرو میکس کتنے روپے دا ہے؟ اوندی پی ٹی اے کنوں اپروول جمع قیمت 5 لکھ دا تقریباً بݨدے۔ اوندا کیمرہ پتہ ہے کتنا میگا پکسل ہے؟ 48۔ 48 میگا پکسل کیمرے والی چیز تہاکوں ملدی ہے 5 لکھ روپے دے وچ۔ تہاݙی اکھ پتہ ہے کتنا میگا پکسل ہے؟ اکھ تہاݙی 576 میگا پکسل ہے۔ 12 5 لکھ والے آئی فون ملن تاں تہاݙی ہک اکھ the capacity برابر تھیندن۔ ایندا مطلب ہے تہاݙی ہک اکھ صرف 60 لکھ روپے دی ہے۔ ݙو اکھیں تہاݙیاں 1 کروڑ 20 لکھ دیاں۔ لیکن جیویں تہاݙی اکھ 2 کروڑ رنگیں دے وچ تمیز کر سڳدی ہے، او آئی فون دا کیمرہ نہیں کر سڳدا۔ کݙاہیں الحمد پڑھی وچ آ؟ گردہ گھنݨا پووے، گردہ مسئلہ تھی ونڄے گردے دے وچ، گھنݨا پو ونڄے، 30 لکھ کنوں اتے the game ہے۔ جگر دے وچ مسئلہ تھی ڳئے، جگر دی پیوند کاری دے اتے پتہ ہے کتنا خرچہ لڳدا ہے؟ ولا چانسز ہی ٻہوں گھٹ ہوندن کامیاب تھیوݨ دے۔ بندہ موت دی وادی وچ ونڄ سڳدا ہے۔ اے ساریاں چیزاں تہاکوں اللہ تبارک و تعالیٰ نے مفت ݙتیاں۔ اور اوندا عوضا یا معاوضہ منگیس تے تے آکھیس الحمدللہ آکھیا کرو۔ ٻہوں سارے مسائل ایسے ہن جنہیں کنوں تساں واقف ہی کائنی وے۔ اے تہاݙی اکھ ہے جیڑھی، ٹھیک ہے، اینکوں جھپکیندو جیڑھے ویلے، اے مسلز ہن، جیڑھے تہاݙی اکھ جھپکدی ہے، ولا اونکوں جاہ دے اتے کھڑا ݙیندن اتھائیں۔ تہاکوں پتہ ہی نہیں لڳدا اکھ جھپکا مار ڳئی ہے یا نہیں مار ڳئی۔ ایویں ہے۔ اچھا، اے اگر مسلز ویک تھی ونڄن، تہاݙے اکھ دا چھپر ڈھہہ کھڑسی، اے اتوں تے ولا چا نہ سڳسو۔ تہاکوں کشا ݙیکھݨی ہوسی تے اینکوں ایں چیسو، پٹیسو، ولا ݙیکھسو۔ یا تہاکوں کشا نال اینکوں چپکا کے اتے کھڑاوݨا پوسی، تساں مستقل ݙیکھ سڳسو۔ اور میں تہاکوں ݙساں کہ اے مسلز اگر ویک تھی ونڄن، چند لوگیں کوں مسئلہ پیش آندے، انہاں دا علاج کائنی۔ پچھے تساں اکھ کوں ایں کھول کے ݙیہدے رہسو کوئی چیز، تے نظر آوسی، نہ تے نہ آوسی۔ حالی تہاکوں کوئی پتہ ہی کائنی، اکھ پتہ نہیں کتنی دفعہ جھپکیندو ݙینہہ دے وچ، اور او اپݨی جاہ دے اتے ونڄ کے کھڑ ویندی ہے۔ ایندا شکر ادا کر سڳدو؟ میݙا ہک دوست ہے، ہمسایہ ہے، اوندی جیب دے وچ دھاوݨ والا صابݨ ودا ہا۔ میں ݙیکھ کے اوں کنے پچھے، میں ادا اے صابݨ کیوں جیب وچ پاتی ودیں؟ اوں آکھیا، میں چھوٹا ہامی، میکوں تھیا ہا مسئلہ وݙے پاخانے والی نالی دے وچ۔ اوندا آپریشن کیتا ہا ڈاکٹر۔ آپریشن دے بعد میکوں تجویز کیتا نے، جے تک ودا رہسیں زندہ، تیکوں اپݨے جسم دا اے حصہ رفع حاجت دے بعد صابݨ نال دھووݨا پوسی۔ اگر صابݨ دے نال نہ دھوئیسیں، اوہو مسئلہ ولا تیکوں بیدار تھی ویسی۔ اور او آہدے میں چیک کیتے، میکسیمم ݙو دفعہ میں اگر صابݨ نال نہ دھوواں اپݨے جسم دے اوں حصے کوں، میکوں درد شروع تھی ویندے، سوجن شروع تھی ویندی، ایشو شروع تھی ویندے۔ میں صابݨ نال دھوینداں، میکوں کوئی ایشو کائنی۔ ایندا شکر ادا کر سڳدو؟ ٻیا ہک بندہ میکوں انٹرویو ݙیندا پیا ہم ٹیلی ویژن دے اتے، کینسر سروائیور ہا۔ اوں آکھیا میکوں کینسر تھئے، میݙے وݙے پیشاب والی جیڑھی نالی ہے، اوندے وچ کینسر تشخیص تھئے۔ ڈاکٹریں آکھیا آپریٹ تھیسی، اے اساکوں کٹݨی پوسی، نہ تے جسم پورے دے وچ کینسر پھیل ویسی۔ زندگی بچاوݨی ہے، میں آکھیا کٹو۔ اوندے بعد ڈاکٹریں آکھیا تیکوں ٹیوب لڳسی، تیݙا جیڑھا پاخانہ ہے او ہک تھیلی دے وچ اندر آسی، ہوں ٹیوب دے تھرو، تے توں ایں ودا رہسیں۔ او آہدے میں واش روم وینداں، لیکن او تھیلی خالی کرݨ وینداں۔ میں واش روم اندے ویندے لوگیں کوں حسرت بھری نگاہ نال ݙیہداں کہ کاش میں وی ایویں ونڄاں، ہنائیں آلی کار ایزی تھی کے ٻاہر نکتھا ونڄاں۔ لیکن اے مصیبت جیڑھی میݙے جسم نال چمبڑی ودی ہے ساری عمر کیتے، اے میں کنے پچھو کہ تساں کیجیݙی نعمت نال مالا مال ہو۔ تے ولا اساں کیا کروں؟ کہیں دی ڄنگھ کوں کوئی مسئلہ تھئے، ترٹ پئی ہے، او لنگڑا کے چلدے۔ کہیں دی ٻانہہ کوں کوئی مسئلہ تھئے، اساں اوکوں منڈا ٹنڈا سݙݨ پئے ویسوں۔ کہیں دی اکھ کوں کوئی ایشو ہے، اساں اوکوں کاݨا بھینگا سݙݨ پئے ویسوں۔ کہیں دی زبان اچ اللہ تعالیٰ نے تھوڑی ٻہوں لکنت چا رکھی ہے، تاں اوکوں چچرا سݙݨ پئے ویسوں۔ کہیں کچاری اچ، کہیں محفل اچ اوندا مذاق اݙینجے اݙینجے لوٹ پوٹ تھئے پوسوں۔ اور موقع ضائع نہ کریسوں، کوئی موقع آوے تے کوئی مہݨا ماروں۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات نے جیڑھی کمی کوتاہی تہاݙے جسم وچ پیدا کر ݙتی ہے، کیا او تہاݙے جسم وچ نہیں کر سڳدا؟ او تاں علی کل شیء قدیر، او قادر ہے ہر چیز دے اتے۔ اور او آہدے کن فیکون، ہو جا، بس ہو جاتی ہے۔ ساکوں منڈا، ٹنڈا، ٻتڑا، بھینگا، کاݨا نہیں کر سڳدا کیا؟ کہیں دے کن مٹھا، وے اے تاں ٻوڑا ہے وے، مر وے ٻوڑی بلا، اس قسم دیاں ڳالھیں کریسوں۔ اللہ تبارک و تعالیٰ نے جیڑھا کجھ بخشے، ایندے اتے اوندی ذات دا شکر ادا کیتا کرو۔ اگر آپ جہیں کہیں انسان اچ کوئی کمی کوتاہی ݙٹھی کرو، تو پلیز اوندا مذاق نہ اݙایا کرو، تاکہ تہاکوں جیڑھیاں نعمتاں ملین، تہاکوں اللہ تعالیٰ نے صحیح و سالم انسان بݨائے، او چیز جیڑھی تہاݙی کیفیت ہے، او برقرار رہ ونڄے۔ تہاݙا مذاق بݨاوݨ اگر اونکوں ناپسند آ ڳیا، بھئی آپ سوچ سڳدو کیا تھیسی۔ اللہ تساں ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ بشرط زندگی کل ملسوں نویں ویڈیو وچ۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔